مزو اچي ويو، چس اچي وئي. اهو چهراپ کائيندو آهيان ته مون کي چس ايندي آهي نه. هاڻ يار ڏسان مان وٽ گهڻا پئسا پيا آهن. 2000 روپيو ٻڌو بچيو آهي وڃي. هاڻي مان چوندو آهيان اهي ڪاٿي لڪايان، ڪاٿي لڪايان، ڪاٿي لڪايان، جاٿي ڪوئي ڏسي نه، نه ئي ڪوئي سندڪي کسي مانجا پئسا. هن ديوار ۾ لڪايان، هتي ٿو لڪايانس، يار موڳا هتي ڪيئن لڪبا. هو سوراخ ناهي بيٺو، ان ۾ گهت ٿو ڏيانس، پاڻهي اندر لڪي ويندا 2000 رپيا، صبح جو اٿي ڪري وري ڪڍندومانس اچي. ان جا تي سيو رهندا پئسا، ڪوئي نه ڏسي سگهندو، نه ئي ڪنهن کي خبر لڳندي. پئسا ته ظاهر پيا آهن، ڪيئن ڪيان؟ انهن کي لڪايان يار، مٿان ليپو ڏيان ته جيئن اهي لڪي وڃن. گهري وڃانس ٿو، وڃي ڪري مٽي کڻي اچان ان کڏي کي ته پوران. پر يار موڳا، مان ته تارو ڪونه آهيان، ان ۾ ڏبي وڃان پوء مان کي ڪير ڪڍندو؟ بچايو، بچايو ڙي، وارو ڪيو. هي نه بيٺي مٽي، اها کڻانس ٿو. هاڻي سوراخ ڪيئن نه بند ٿيندو، اچي. هو جمالو، واه واه جمالو، منهنجا پئسا هاڻي سيو ٿي ويا، اتي هاڻي ڪنهن کي نه خبر لڳندي، نه ئي ڪوئي ڏسي سگهندو. بئنڪ ۾ جي اڪائونٽ کلايان ها اتي سيو ڪران ها، پر يار مان ته آهيان ننڍڙو ٻار، ٽئين ڪلاس ۾ پڙهندو آهيان، مانجو ته اڪائونٽ ئي نه کلندو، سائن ئي مون کي پوري طريقي سان نه ٿي اچي ڏا. مان چوندو هاڻي پئسا سيو ٿي ويا، پر يار مان انتظار ڪران موڳا، هي گپ سڪي ته پوء وڃان، ڪوئي شڪ ڪندو، ڏسندو، چوندو عالي ڇو آ؟ پوء پٽيندا ساڳو پئسا مانجا 2000 کڻي ايندا، انتظار ڪر موڳا. موڳا ڌپ تي ستو پيو آن. رات جو بابا واري موبائل ٽچ تان پب جي گيم ائين کيڏان ٿو، ائين کيڏان ٿو، ٻه ٿي وڃن ٿا، ٽي ٿي وڃن ٿا، پوء مان کي ننڊ ايندي آ. هاڻي ٻئي چڪر مان پب جي کيڏندم ئي ڪون گيم، مان جي توبه، مان جي زاري، هاڻي مان ڏسان مٽي سڪي آ. اڙي اڃا تائين آلي آ نڀاڳ، اڃا تائين هاڻي ڇا ڪيان يار، آلي مٽي لڳي پئي آ، سڪ ئي ڪون ٿي يار، هاڻي ڇا ڪيانس. ها شيطاني کوپڙي گهمائي ڏسان موڳا. آئيڊيو اچي ويو. هن جاء تي 2000 روپيا ڪون آهن. موڳا، هي ان جي ڪري به ته هنيم ته ڪوئي ڏسي نه سگهندو آلي مٽي. ڳالهه به مان ڀلي ويندو آهيان جي ڪاٿي مان رکيا هئم پئسا. صبح جو جي مان اسڪول ويندم نه اهو پڙهي ڪري مان هتان پئسا پنهنجا 2000 روپيا ڪڍي ويندم. هاڻي ته دلجاء ٿي وئي نه موڳا. موڳي جي مار خبر نه چار. تنهنجي يادن پڙان پٽيان سي ڇا تي پير اچي ويو جي ڪري پيو مان الاھ ڪندو ڪنهن ڪاري ڪتي تي پير ايندو ويو هجي اهڙيون چيزان سٽي ويندا هو ڪيا ها هن جاء تي 2000 روپيا ڪون آهن. يارا وڏي ڳالهه آ جي 2000 ڪون آهن ته پوء هتي اهو لکڻ جو فائدو ڪهڙو. يار گهر ته لڳي ٿو موڳي جو. هني ٽڪلي جا اهي سڄي ڪم هوندا ان ۾ ڪو نه ڪو چڪر ضرور آهي بيلچا بيلچو ئي به ڪيرائي وڌو مان پاڻ کي ئي ڪيرائي وڌم. هائي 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 ماري ڇڏيائين يار انهي ٽڪلي. چلو الله مالڪ آ الله ڪري ڪو نصيب مان جا کلن پر لڳندي ته مشڪل آهي. ها پڙهان پٽيانس هي ته گپ آهي. يار هٿ وجهانس پر نه نه بيلچا. بيلچو ڪهڙي ڏينهن ڪم ڏيندو. هڪ ٻها واه 2000 روپيا آهن سائين اهي به کڙڪڻا واه منهنجا مولا تو جا ڪم پر يار هن جو ڪيئن ڪران هن جو ته ڪوئي طريقو ڪرڻو پوندو ها هڪڙو منٽ هتي مان موڳي جا 2000 روپيا چوري ناهن ڪيا. واه موڳا جي اگر تون سير آ نه مان سوا سير آهيان.